دست ہمیدا رسے کہ گلناز ءِ وڑیں مردمے کیتیں اسٹینڈ ءِ سرا ناچ ءُ کاں، نوں ای بزاں کشگ ءِ قابل بو۔ دنیا ءِ توکا ہزاریں مسئلہ استیں، بلے بزگیں گلناز ءِ بڈا مردم انگا کپتگاں۔ بلوچی ءَ یک ہبرے گوشاں کہ دستی ہرا نرسی کرگا پالاں مکاں۔ آ جاگہ تی دست نرسی کہ آ جاگہ دنیا ءِ ظلم بوگا ایں، دنیا ءِ جبر بوگا ایں، مخلوق ذلیل کنگ بوگا ایں۔ تئی دست ہمیدا رسے کہ گلناز ءِ وڑیں مردمے کیتیں اسٹینڈ ءِ سرا ناچ ءُ کاں، نوں ای بزاں کشگ ءِ قابل بو۔ ای تئی واسطہ ناچائیں، تئی قوم ءِ واسطہ ناچائیں کہ منا ہوں دنیا بگندی کہ من یک بلوچی زہگی ہوں، من ہوں ای وڑ ناچ کت کئیں۔ تو آئی ءَ چو منت ءَ نی سمرا دیگا ئے زا۔ سلامی ترا و تئی سوچا۔ من یار وت حیراناں کہ مردم پرچیا بارے چو کناں۔ دنیا ءِ توکا ہزاریں مسئلہ استیں، بلے بزگیں گلناز ءِ بڈا مردم انگا کپتگاں۔ گلناز ءَ باریں یک ناچے کتا نہ کتا، یہ ویڈیو دگرے ءَ وائرل کتا۔ مردماں اے مسئلہ انچو دور برتا، انچو برز کتا۔ گلناز یک ٹرانسجینڈرے، آ وانگ ءِ واسطہ در اتکا، شما باید آئی ءَ را تسلی بدیے، آئی ءَ دلبڈی بدیے، آئی ءِ سپورٹ ءَ بوشتے، بلے شما آئی ءَ را گنتر مایوس کنگا ئے، دلپروش کنگا ئے۔ خاص کر ما ہما مردماں گوشگ لوٹیں کہ تعلیم یافتہ مردماں، آہانی توکا چوشیں سوچ سمجھ ہستیں، بایدیں آ گلناز ءَ را سپورٹ بکناں۔